هاڻي رامڪلي ٿا توهان کي ٻڌايون. واه ادا واه. لطيف چئي ٿو ته جوڳيئڙا جهان ۾ نوري ۽ ناري، ٻري جن ٻاري آئون نه جيئندي ان ري. جوڳيئڙا جهان ۾ هئا منجهه حمام، آراما ارڳ ٿيا اوڏا نه آرام، ڪيائون قيام آئون نه جيئندي ان ري. وارو ويراڳين کي ويل م وساريج، قدم ڪاپڙين جا ليلائي لهيج، پيرٿ پسيو پٿ جي وڃڻ کي وڃيج، راتو ڏينهن رڙهيج آئون نه جيئندي ان ري. واڄٽ ويراڳين جا مون وٽ وڏي وٿ، سون سڀوئي سڱيون پسي ڪيم ڪٿ، ويساهه ويل ڪهين پورب ويندا پٿ، هل کنيائون هٿ آئون نه جيئندي ان ري. واه. واڄٽ ويراڳين جا مون وٽ وڏو مال، مقالا مهند ٿيا ڪونهي وٽن ڪال، حاصل جني حال آئون نه جيئندي ان ري. واه ادا واه. ها چئي ٿي ته جاڪي مون کي ني پڳهه پائي پاڻ ڏي. واه. پهه پروڙيم پٿ جا منجهان ڪينر ڪي، هاڻي جي هي آئون نه جيئندي ان ري. ستر سڱڻين سين لهندي لاٿائون، ڪينر ڪٺي آهيان انهي جي آئون، مون کي ماريائون آئون نه جيئندي ان ري. ميڙيو ڀاڻ ڀريون ڪيو، جوڳي جلائين، سامي سڱڻين سين خوديء کي کائين، هو جي تار تڳائين، آئون نه جيئندي ان ري. آسڻ پسيو ان جا اڌوئان اچن، ڪينر ڪاپڙين جا صبح تان نه سجهن، جي راء منجهه رهن، آئون نه جيئندي ان ري. آسڻ وٽ آهون ڪريان وسن منهنجي وات، لڳم لاهوتين جي ڪينر منجهان ڪات، هلڻ کي هيهات، آئون نه جيئندي ان ري. وٽن ويٺي آهيان، ڏسيو ڪين ڏسان. جنهن جيهو ئي ناهي ڪين ساڪا سونهن سنجان، پسيو ڪين پسان، آئون نه جيئندي ان ري. واه. چوي ٿو ته بابو بيکاري ٿيا ڀڃي ڇڏيائون ڀاڻ، نسورو ئي نينهن جو نانگن وٽ ننڌاڻ، سرکنڊ جني ساڻ، آئون نه جيئندي ان ري. بابو بيکاري ٿيا، اڄ نه آسڻ وٽ، خود ئي کانئن هليا پير نه لاهي پٽ، هئي هئي جني هٽ، آئون نه جيئندي ان ري. پاڻهئي ويٺا پاڻ سين پر ۾ پرياڻين، سامي سفر هليا آسڻ اجهاڻين، رخصت رواڙين، آئون نه جيئندي ان ري، جز وڃايو جوڳيين، ڪل سي آهن ڪم، آسڻ جن ادم، آئون نه جيئندي ان ري. واه. نانگا ناني هليا، نانگا ناني هليا هنگلاچان هلي، ديکي تن دوارڪا مهيسين ملي، آڳهه جن علي، آئون نه جيئندي ان ري. ادا هاڻي ڪليم الله صاحب هي پهريون داستان هو رامڪلي جو. هاڻ وري هي ٻيو آهي. واه واه. رام ڪلي ڪلي چوي ٿي ته ڪيم ڪاپڙين جي پهرين ئي پروڙ. واه. سگها ساهت نه هڪڙي چارئي پهر چور. ستائين سيد چوي هو نه سناسي ۾ سور. جوڳي ساڻ ضرور لڪا ڀڻن لوڪ ۾. ويهي ويراڳين جو ٻئي ڏينهن ٻڌم حال. ته منهنجا ڌاڳا ڌوڙ ٻڪليا، جاڳوٽا زوال. تن ڄاڻي ڄٽائون ڇڏيون چوٽا چڱي چال. ويچارا وجود جي ڪيسان ڪن نه ڳالهه. نانگا ٿيا نهال، لڪا ڀڻن لوڪ ۾، ٽئين ڏينهن ٽمڪائين دونهيون دانهين رن ۾، ميڙيو ڪڙج ڪاٺيون جوڳي جلائين، سامي سنگڙين تي آ. سندين کامڻ خبرون. سنديون کامڻ خبرون تن آديسين آهن، ڳجهه ننگا لائين، لڪا ڀڻن لوڪ ۾، چوٿين ڏينهن چوگان ۾، ڪنهن جي پهه پيا، وهم پريان جي وڍيا تن ۾ ڪوڙ ڪيها، اندر آديسين ڪي اچن جوش جيها، سامي سون ٿيا لڪا ڀڻن لوڪ ۾، ڪنهن جي پور پچايا پنجين ڏينهن پئي. اندر آديسين ڪي سورن شاخ ڪئي، محبت جي ميدان ۾ لاشڪ پيا لهي. ساري رات سيد چوي گوندر ساڻ گئي، ڪريو سيڻ سهي لڪا ڀڻن لوڪ ۾. پيا ڪنهن پرياڻ ۾ ڇهين ڏينهن ڇڻي، اندر آديسين ڪي ڌريائين ڌڻي. ٻري ٻاجهارا ٿيا کائي خاڪ کڻي، پنيو پنج ڪڻي لڪا ڀڻن لوڪ ۾. ستين ڏينهن سيد چوي، ڌاڄا ڌوتائون، اڀي الک سامهون ٻانهون ٻڌائون، وڏي ڪنهن ولات جا اوهڃ آدائون، روح پنهنجو رام سين پر ۾ پوتائون، کڻيو کدائون لڪا ڀڻن لوڪ ۾. اٺين ڏينهن اڀي ويا جوڳي جا بجا. سا پر سامي سکيا جا پر جوڳ جوڳائي، ويرو تار وجود ۾ انهن کي رام رهيو ئي آ، ڪنهن جي ڪمائي لا لڪا ڀڻن لوڪ ۾، نائني نيڻا اوجاڳي اجاريا، سٻاجهي ٻاجهه ڪئي سڃاڻي سيڻا، جتي نظر ناٿ جو اتي اوتاران، اهي اوهڃاڻا لڪا ڀڻن لوڪ ۾، ڏهين ڏينهن ڏک ٿيا پرين پاٻوهيا پس، ورق جي وصال جا سي واري ڪيائون وس، لڌائون لطيف چوي سندو گرو گس، جوڳ نه کٽيو جس لڪا ڀڻن لوڪ ۾. ها وريو ويراڳين جو ڪاريني ڪرم، جوڳين جاٽائون پنيون هلي ويا حرم، دائم جهليو دم لڪا ڀڻن لوڪ ۾. من مرادون پنيون ٻارهين ڏينهن ٻيئي، جوڳي ان جاٽا کي ٿي سکيا سڀيئي، سمانا سيئي جي گر گڏجي آيا. واه ادا واه. ادا هاڻي اهو رام ڪلي هئي. واه ادا واه.